رافی وطنی، بیخی از خودی جاغوری انده. راف مزه میده دیگه. راف مزه میده دیگه، چیز مزه نمیده. لالا جان، همی از دل رضا است یا نیه؟ والا نه. خب. رنگ اونگه چرا دیگر رقم شده؟ خوب، امید خوب دانه. دوستای نازنین، او تو کتیش خوش کدم. تو بخور، تو میمانه اول. نه، ما تو نوش جان کو. مزه شیر کما. السلام علیکم دوستای نازنین، خوش آمدید به یک ویدیو جدید از ما از شهر کویته پاکستان. بازم ما زکی علیزاده در خدمت شما از طریق چینل روزگار میدیا. دوستای نازنین، از نروژ دیده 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 آمدم در شهر کویته پاکستان. اینه در کونی زرنج شتم. امروز هم تربوز فروشی منم. الا زود کده باید که تربوز خلاص نشنه. و دوستای نازنین، یک چیزی دیگر را بری شیم بگیم که خانه رایی بودم، در مسیر راه چشمیم در راف و چکری خورد. خواستم که راف و چکری را امروز برای شما در تصویر بکشم و شما سی کن که راف و چکری برای چی خوب است، از کجا مایه، قیمت شی چنده و کی ره میره و برای چی خوبه. دیگه ما یال فعلا تربوز سودا نم، مرم در پیش دوست نازنین خو که راف سودا نه. شما بیننده باشین، ما از نا انترویو نم، پرسان نم که از کجا میره اینه. ما پرسان نم که از کجا میره ای راف و چکری را. دیگه شما بیننده باشین تا آخر ای ویدیو را. تربوز خلاص میشه دیگه، زود کده باید. یعنی نصفه شی سودا کدم، نصفه شی منده دیگه. دوستای نازنین، دیگه تربوزم کم کم خلاص میشه دیگه. بریم که در دکان راف بریم، راف و چکری و میوه‌جات دیگه هم دره. باز امرای از مو باشین، باید که داخل دکان بریم. به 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 به. سلام علیکم. و علیکم السلام. لالای جان، خوب بخیری؟ حال خوبه؟ جان جور، سلامتی، اوقاتا خوشه، بخیری؟ زنده باشی لالای جان. دیگه اینجی میوه‌جات درین دیگه شما؟ میوه دیگه. میوه، ها؟ خو، امزی یک دور شروع کنم. اینی راف که استه بسیار جالب مخره در چشم از ما. این راف ایر از وطن آوردیم، از جاغری. خو. دوستای نازنین، سی کن که راف گیر کدم، باید که خلاص نشنه. سی کن رافی وطنی، بیخی از خود جاغوری انده. ایر ما پرسان نم از صاحب شی که از کدام کوه انده و چی رقم میه و ایر از کجا آورده؟ از جاغوری آوردیم. از جاغوری. از انگوری، ها. از انگوری، ها؟ افغانا میره، باز مو از نا میخری. خو، اینمیش که د دیست از مایه نه؟ آره. امی چند قیمت دره؟ اونمو ازو 800 روپیه میدیم. دوستای نازنین، 800 کلدار اینمی. دیگه د حساب افغانی یا خرده میشه دیگه، 1000 کلدار شی برادر 270 افغانی میشه دیگه. یار از مردم افغانا که استه شما خریدارین یا نه خودگون د کو؟ از افغانا میخری یاره. خو. افغانا میره. باز کوی شما که د او جای زندگی نزی ندره؟ دره خو، مردم از ما نموره، نمیره. کی موره د ای زمان به راه؟ کس موره؟ خو. دیگه کس نموره ولی که بوره. باز لالای جان، ای که استه چیه؟ امی بری چی خوبه ای؟ ایر باز امی کسای فشار دره، شوگر دره، بلده چیزا موبره مخره. دوستای نازنین، برای چیز خیلی خوبه که برای فشار، قسمی که لالای جانم مگه، دیگه ما خبر ندرم. ما از پارسال تا بال میرم. خب. مطلب یک دو دنه گرگ درم، یک آجه. خب. اونا ما همیشه موبره زنگ مزنه، بیخی لمبر میدره نه. خب. اونا کس برده بلده چیز خو شوگرش خیلی خوب شده. برای شوگر هم خوبه. دیگه امزو مایه قدر موبره او از من. خب. سالانه چند بوجی تقریبا تو وارد منی؟ یار، 2 ماه وری فصل چیه دیگه نه؟ یار دانه ای سودا نی یا نه که چیه؟ دانه ایم سودا نم، کیلو حساب هم سودا نی دیگه. یعنی تقریبا 1 کیلو میه. آره، ریزایش کسونه از 100 روپی شروع تا هم کټایشون 1000 هم است، فهمیدی؟ برای فشار دوستای نازنین و برای چی؟ شوگر. شوگر. یعنی چیزا باز خاتنو موبره چیز که در نتیجه دیده دیگه اونه. ایرو یگان کس خشک هم منه؟ آ، خشک هم منه، بالکل. خب. خشک از این بسیار خشک منه، بله، دیگ پورتنه. کسای، دوستای نازنین، کسایی که راه فره اوشنک دزو پیش، ممکن داره کسای از بیرون موره بیننده باشد، راه فره اوشنک ده، اینیم رافه دیگه. چوکری مورده؟ چوکری آوردم، خلاص شد. خب، چوکری رم. چوکری خوب، چوکری آوردم. خب، ایره گفتی 800 قیمت ازی، ها؟ 800 روپیه قیمت چیه. این خوب چیه دیگه، یک فامیل را یک دو روز کس ایر قد نان خورده میشه یا که نسوار وری خورده میشه؟ ای چی؟ ایره رقم می‌تونه بخوره خو. خو. اینه، اینی مغز رافه. اینی مغز شی. راف مزه میده دیگه. راف مزه میده دیگه، چیز مزه نمیده. خو، خو. لالا جان، یک دنه زیره سی کنی که چیز کو. تو میره چاقو بایرو که چی رقم. امروز که بیزم بله خرچه افته، ها؟ ای دیگه میوه هم سودا منی شمو نه اینجا؟ والا عجب میوه درین همینجی. امی آدرس دکان چیه؟ آدرس دکان ده شوکت استاپ دیگه. شوکت استاپ. شوکت استاپ بین می تیر شده از امام باره مهدیه صاحب زمان. خب. دیگه نمینجیه. دوستای نازنین، دیگه امزی اینجا باید خریداری کن، بسیار بچه های خوش اخلاق هم معلوم میشه و خداییش میوه هم خوب میوه و سیوای کلان کلان. ای می‌تنی ناشته بخوری یا بوشی؟ دیگه خلاص شد، ششته شد دیگه بلده تو. نه، ما ایر خم نمخورم. پوست شی خلوص شد دیگه بلده تو. نه، ای جان ازی زیر ازی خدا خبر خاک ماک تره دیگه ازره. دوستای نازنین، پیش ازی که خلاص نه، برای زخم معده، فشار و برای معده هم گفت یک چربی خون. دیگه چیز خیلی خوبه لالای جان. خو لالای جان. خو، امروز چند سیر موبری از این چی؟ ده حساب سیر خو نه دیگه، چندی هسته برار؟ یه ده حساب دانکیه دیگه. دانش. لالای جان خوب وقت انده. این مال تصویرم ده بلیشه، قیمت را خوب ارزان مگه. خوش که تو بلده تو جدا کو، ما بلده لالای جان جدا کو که ارزان برید بخری. امزین چی؟ صحیح، صحیح. این یاش لالا جان، این یاش. ما یال چی شدم منجی؟ استا شدم. او نمایشی بال کو. اونا فقط پوست چی سیاه شده، اونا چیز داخلش خراب نیه. دوستای نازنین، باش که ایر بوشیم یک جای نان، خوب سه دیست نشتدم، شکم درد شدم دیگه، نمی‌خوایم که تکرار شنه. بیش که میره آردیم قدی همکاریم خان جویا امیر نوش جان کنی. شما سی کن که ما چی رقم نوش جان منی، چی رقم خورده میشه. دیگه از این راف بسیار خاطرات خوب درم. ما وقت که ریزه بودم پشت راف مرفتم دیگه، راف را خیلی خوش درم. باش که آوازی استوپ نمشه. باید، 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 باید. او ده بالخونه بایی. خوب بیٹک داره یا؟ دوستای نازنین، بیای خدایا، اینه عجب جایه به خدا. چاقوم دره یا ندره؟ چاقوم هسته. خب. چاقو یعنی چاقو رو بگیر. لالا جان، در تصویر نماد باش که تو است. یعنی باید دیگه لگا. میرخم. سرمنده وزی خوب مزه بده. اونو شی ده دیگه. چای خو مو نداریم، جوز برای چه کنم؟ نه، بهش تو که چیرخم مزه ده. تعریف مزگیه. دوستای نازنین، بسیار خوشمزه، خیلی خوشمزه واقعا. دیگه لالا جان، ایره فصل چی وقت خلاص میشه؟ دیگه این دفعه آخره دیگه. خب، چند کانتینر دارین؟ یک کانتینر حساب نه، یک بوجی حساب ده. 20 راحت بشه. 20؟ اگه چپه نمیشه 20. نه کمی توک نخورم، ما امزو خاطر موگم نه. ای بابا. خب. لالا. گفتی یک 10 بوجی منده، ها؟ 10 بوجی نه، شش بوجی منده. خب. آره. یاره، از افغانا در حساب افغانی می‌خرین؟ در حساب افغانی می‌خریم. خب. برای اونجا در حساب افغانی. خب. دیگه دکان هم دارین غیر از این؟ آره، یک چهار دونی مینا گرفته، یک دنه پیش در شبکه استاپ بیشتره. خب. اون جای میوه، تربوز مربوزه دیگه، لری میری هسته، فهمی، زرنج هسته، واک هسته، مبرا در گلی های سویسو می‌کنه. دوستای نازنین، واقعا خوشمزه. خدای لالیم را خیر بیده. دیگه از مو رسیده اینالی از یک دنه مو می‌خواستیم مزه کنی، ولی ده سه دنه رسیده، ده چهارمش هم در راه دیگه ضبطه موشیه. اینالی سی منین که مو نوش جان کده رئی، خدا کنه که امی بد نشنه در ما. دیگه شمو اگر بد شدم ما بریشیم اعلانیه میدیم دیگه. یال کو خیلی خوب مزه میده لالا جان. بد نمیشه. خب. بد نمیشه. 100 درصد. 100 درصد بد. اگر بد شد دیگه ما این منج در پالو استو ماییم دیگه. دیگه این منج بیا بعد ما تو در دکتر برو. اور خو موبری که تاوان چند میدی؟ بالکل. خب، سه. دوستای نازنین، دیگه این بله پنجم رسیده دیگه. خدا خیر از مور پیش کنه، بیگاه که ده دکتر رئی نکنه. انشالله ده دعای شما رئی ننه دیگه. دیستای ازیام انشالله پربرکته و مور مریض ننه. از دل رضای خو اگه بیدیه. لالا جان، همی از دل رضا است یا نیه؟ والا نه. خب. چرا نیه؟ هزار دفعه. دیگه از دل رضایش اگه باشد خب مور مریض ننه. اگر از دل رضا نبود، لالا جان، اگر از دل رضا نیه، پول خود بیگر، قدر چی نکو دیگه. بخور که ده جان تو بشنه. زنده باش. دوستای نازنین، دیگه راف را نوش جان کدی، یک رقم خوشمزه بود. شمایی که دوست دارین راف نوش جان کنین، قد امزی شوروا دیگه، اخ که مزه میده دیگه. سیو هم استه، ما نمفهم که از کدام از یار مزه کنی، یعنی سیوایشه. خوب، همیتا سیو رسیده، یعنی هم کیوی، ای هم خربوزه، یعنی دو رقم خربوزه. ویش ما نمفهمم دیگه که سیو و چیزای دیگه هم اینجا زیاده. خان جویا، امی یک تربوز بخوری شیرخمه. تربوز مخری، خربوزه مخری، چیز خیل مخری؟ تربوز مخری؟ خو لالا جان، یک دانه تربوز ما خودم خوشنم. خوش کلا. چطور؟ آبه. بیش تو. شرط کار ده چی رقمه؟ شرط کار ده. او لاین میشی. خوب چی میشه؟ نام ما هم نوشته ده، بیشته نمیره. جا چی منی؟ چک منی که چی رقم. دوستای نازنین، دیگه از راف دیگه رسیده ده بله تربوز. هم تربوز هم نوش جان کنی. بیزم هم امروز که موره لالم میمان کده دیگه، میره بیخیم تربوز، خربوزه مربوزه را تمام شی مزه کنی خانه بری. چطور صلاح؟ امیره چک کنی چطور؟ بهترینه. خو؟ رنگ ونگه چرا دیگر خوب شده؟ خوب، امید خوب دانه. دوستای نازنین، او که تیش خوش کدم، لالای جان من دیگه سرخ اشیل میشه. تا پیش سفید بود، یال بیخی سرخ شده. میگه والا خدا خبر اینمی چند قیمت داشته شه. بیش هم امروز که این دیگر نگه که بیا لالای کس تربوز بخری، ها؟ راف بخری. دیگه همی اولین بار، آخرین بار شونه. بیا. هر روزا بیا، هر روزا تر تربوز راف میدیم. هر روز بیا. خب. چی می ترس نداری دیگه؟ نه، نه، در خوراک باب دیگه چی می ترس ندارم ما. خب، باید که امیر نوش جان کنی. آغازی ها، باید. باید، انجینیر. بیش تو. بال تو که ای خدا. باید. یا ابوالفضل. بیش. دوستای نازنین، باش که شاقورم داخل تربوز کدم. خدایا خیر. اگه سیه بور نشه دیگه. نه، خوب شه، خوب شه. نه، تربوز ما خوش کنم، خوب شه بور نشه دیگه دوری پرتانو میره. سی کو. تربوز است، خدا خبره، به خدا که د امریکا پیدا شده. این دو ټوټه جگره. باید دیگه دوستای نازنین، دیگه چرا منتظرین؟ کسایی که د بوریری انمینجی دمی شوکت استاپ خود خوره، شوکت استاپ میشه، استاپ میشه. هر خیلش که گفتی. خو سه دمی شوکت استاپ باید دیگه که انمینجی لیلام شده امروز. باید چی رقم مخری لالی؟ امی رقم مخری یا نه دیگر رقم؟ تو بخور، تو میمانه اول. نه، ما تو نوش جان کو. مزه شی رقم. ما نه، مگه هیچ کس مال خوره، دوغ خوره تروش نمگه خو. اصلا خود تو بگی خوب شده. گشت اول کرد فهمده نمیشه، چون راف ده ما بین چیه، قاطی پاتی شه، فهمده نمیشه میاد خیلی مخریب. ای تربوز لاله مرغ هم امتحانی بخوری، ای مزهش فهمده نمیشه چون راف برده. چی رقم یال راش لا بدتر تغییر کرد. اینال مزه شمات. به خاطر ازی که راف بود، تلخ بود. آره. قاطی پاتیش داره، این نمفهمین چطور مخورم. خداییش خوب خوش کدم. دست از من درد نکنه. دوستای نازنین، دیگه واقعا خوشمزه یه. اینمی قصره مو لالم نوش جان کده. ای ساختی چی وری نمخوره، ای رقم نمخوره، ای رقم بخوره، این رقم یک دو تیر منه ساختی بلدوزر وری. مو دقیقا چی دیگه یاد ده خوردن جرا. نه، تو میگی مو خوردن زی بلد نی؟ والا شما کس کم استه مخورین. دوستای نازنین، یک رقم خوب خوب تازه تازهش در پاسخانه یا دمنه بوجی. دیگه پیش از این که تمام شنه، یعنی بوجی ها بیخی پوره. یک رقم خوب خوب تازه تازه است. پرسان نکو. او ماشاءالله. آها، دیگه پیش از یک خلاص نه برسنین جان خوره که بره فشار، بره خیلی چیزایی خوبه. یار امو نوتک نوتک شسته. ها، آها. به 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 به.